اللہ وسلم علیک یا نور اللہ. حقیقت بپلا کی ہر زندہ کئی انسان دیکھا حیوان کا پرندہ دا دنیا یو آزمائش تزان خبر کا پگند خبر زان کے گندا ما شفی ارمانی اس پکارن دے کتا من خزانہ مکڑا مندا اے دا قسمت کا تی بدا سی رزش پی اولکا اے دا قسمت کا تی بدا سی فیصلے اولکا دپاتی عمر زماٹو مدینے اولکا اے دا قسمت کا تی بدا سے اے دا قسمت کا تی بدا سے رزش پی اولکا دپاتی عمر زمان ٹول دا مدینے اولکا اے دا قسمت کا تی بدا سے چیا تا در کر تو خوبالیب بدنو لگی چیا تا در کر تو خوبالیب بدنو لگی رحیم خدا یا جاڑو کشم دروزی اولکا دپاتی عمر زمان ٹول دمدینی اولکا اے دا قسمت کا تی بدا سے اے دا قسمت کا تی بدا سے رزش پی اولکا دپاتی عمر زمان ٹول دمدینی اولکا اے دا قسمت کا تی بدا سے چی مدینہ کی ادا ہم اپنی مات یو سو تا محبت دکی سجدی اولکا مات یو سو تا محبت دکی سجدی اولکا دپاتی عمر زمان ٹول دمدینی اولکا اے دکی سمت گاتی بدا سے چی دبا کی عمر کی بیارا لگنا اولشی چی دبا کی عمر کی بیارا لگنا اولشی زمان نصیب کی دے اخلاص دکی تو بھی اولکا زمان نصیب کی دے اخلاص دکی تو بھی اولکا دبا کی عمر زمان تو دمدینی اولکا اے دا قسمت کا تی بدا سے گرانا کتر چھیری اللہ راضی کبے لٹولو نا حول پا مصطفیٰ راضی کبے لٹولو نا حول پا مصطفیٰ راضی کبے سڑا سڑا ہوا دا مدینی رالے یا خدا یا خوشبوئی دشن روزی راولے یا خدا یا خوشبوئی دشن روزی راولے چی دمی زان پتل جوڑن سر اولائی مرنا چی دمی زان پتل جوڑن سر اولائی مرنا راتا معافی دا مصطفیٰ وسیلے اولکا رات مادی دا مصطفیٰ تو وسیلے اولکا دپاتی عمر زمان تو
मदीने उनका ऐसा किस्मत का की वजह से हम भी तुला तनूरे ओते पोते साले की हम भी तुला तनूरे ओते पोते साले की दमुस्तफा दमुहबत फकी किसे उनका दमुस्तफा दमुहबत फकी किसे उनका दपाती उम्र समाटूल दपाता उम्र समाटूल तुल दमादिने मादिने